هو چوي ته سک مون سان يار ساٿ نڀائجانء. چي ها، جڏهن ان سک کي سک مليو ته ڏک کي وساري ويٺو. پوء ڏک ڏک مان ميار پيو ڏئيس. چيائينس ته مڇي ۽ پاڻي جو هيو پاڻ ۾ پيار، اڙي جڏهن پيو ڄار ته پاڻي ئي پاڻ ڪڍايو. بخدمت جناب محبوب مرغوب دل سند يارو وفادار ڪافي قربدار منهنجي سيني جا وار ٿيان توکان ڌار پر تو نه لڌي سار سڄڻ سائين مون مسڪين جي اي منهنجا سڄڻ سائين جيئين سدائين قيامت تائين جاني سورن سدا ساٿ وسرن ڪونه وجود مان راتيان ڏينهان مون کي آ وائي اوهان جي وات اڙي آ زوراور اوهان جي ذات مان نوڪر اوهان جي نام جو. هل. اي پيارا پرين ڇل ياد ڪرين بس پرين پنهنجي قسمت کي چوان لکي لوح قلم کان ڪاڏي ڪنڌ مان موڙيان جي لکيو آ منهنجي نصيبن تي ويٺو پاڻ مان لوڙيان اي پيارا پرين پاڻ ته نه آئين نه خط نه سلام اهي ڏينهن الله پاڪ کان نه گهريا هئا ته منهنجو محبوب مون کان ايڏي جدائي ڪري بس پرين تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي تو ۾ حجت ناهي هاڻي. هي ساهه جو سڳڙو نيٺ ته ٽٽندو ساهه سڄڻ توڏي تاڻي مان تنهنجو آهيان تنهنجو ٿيندس نوڪر بنا ناڻي پر يار تو ۾ حجت ناهي هاڻي اي پيارا پرين عاشق هميشه پنهنجي پرين جي در جو محتاج هوندو آهي تون ڀائين نه ڀائين تون ته منهنجو آهين سائين آئون سورج مکي وانگر پنهنجي منهن کي هميشه جي لاء اوهان ڏانهن ڪري ڇڏيو آهي جاڏي تون رهين اسان جي نظر نگاهه تو ۾ آ پوء وڌيڪ تنهنجي مرضي آ هي خدمتگار شاهد چانڊيو تنهنجي قرب جو قرضي آ. اي پيارا پرين تنهنجي وڇڙڻ کان پوء نه کائڻ ۾ خوشي نه پيئڻ ۾ مزو نه ويهڻ ۾ ورڇ نه گهمڻ ۾ سوار نه گهمڻ ۾ غم لهي نه اٿڻ ۾ آسرو رڳو چرين وانگر وتان ٿو نچراڻي شهر ۾ گهمندو تڏهن به ڏسان ٿو تنهنجي پيار جي پڃري ۾ قيد ۽ بند آهيان اي پيارا پرين جيئن ته خواري جو کوهه کوٽرائي عشق جي ايٽ چاڙهي پيار جي پوک پوکي جوئر جي جهار هڪلڻ ويٺم اي مٺا سائين مان اڪيلي سر لابارو ڪري دردن جو ديرو بڻايم پوء ڏکن جا ڏاند ڪاهي ڳڻتين جو ڳاهه ڳاهي اشي راهه بڻايم اي جاني اتان داڻا کڻي وڃي جيء جي جنڊ ۾ وجهي افسوس جو اٽو ڪرايم افسوس جو اٽو کڻي پريت جي پاٽ ۾ وجهي ڳڻتين جي ڳوڙهن سان ڳوهي پوء قرب جون ڪاٺيون ميڙي برهه جي باهه ٻاري محبت جي مارينگن تي دردن جي دانگي رکي ماني پچائي قرب جي قدر ۾ وجهي جڏهن کائڻ ويٺس ته ان وقت تنهنجي جدائي ياد آئي ۽ ان کان پوء بيمار پيو آهيان ۽ چانڊور پکي وانگر ٻوليندو ۽ ڳائيندو آهيان اي جاني تنهنجي جدائي ۾ ڇا لکي ڇا لکان هي قلم ويچارو دانهن ڪري چوڻ لڳو ته اي ظالم ڪاتب ايڏو بار نه ڏي ڏوهي ڏاڍو آهيان سزا يار نه ڏي پوء بي وس ٿي ڀلجي پيم مٺڙا ميار نه ڏي بس قلم توکي معافي آ هي احوال منهنجي سنگدل پرين لاء ڪافي آ.